دوستو جيئن ته ٻ سال ٿي چڪا آهن معصوم پريا ڪماري جو هن وقت تائين ڪو به پتو نه پئجي چڪو آهي سگھيو آهي ۽ هن جي امڙ جيڪا هن وقت ڏينهن رات جيڪي بيوشي جا دورا پئجي رهيا آهن سڄي سنڌ مان جيڪي موڳي ٻيا بازياب ٿي چڪا آهن آخر پريا ڪماري ڇو نٿي بازياب ٿئي ڪهڙي ڌرتي کائي وئي آهي هن کي آسمان کائي وئي آهي هن کي گڙڪايو آهي اسان وزير اعليٰ سنڌ وزير اعظم پاڪستان ڊي آءِ جي سکر آءِ جي سنڌ چيف آف آرمي اسٽاف ऐं चीफ जस्टिस ऑफ पाकिस्तान खां बि मुतालबो कंदासीं त प्रिया कुमारी जी बाज़ियाबी जे लाइ तुर्त कदम खया वञनि त जीअं हुन जी अमड़ जी ख़ाली थियल झोली आबाद थी सघे।